وعرفنا أن اليرضى كان فدى عينا قيب كان نقلان إن للسوح اليو ولكن سعيدني بنت الله وحال كده واسكف حيه ما أنت كيلا لها وحيه وكيل كجارك وحكوها لي ومغلسين عقلي وكل ما يو ما يشدوا يا عقلك عقلي في عالم هذا الوضع. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قبل ما أنت واحد كده نستاجد دورا إن معلم فقي oo halka xalay xalay hore Mike soo qaatay asagoo dhalinyaro ku haya dani soo xiro noo keena wax waa dhaqaajin weynay waxaan rabaa inaan fiqaan la hadlo qaabka aan oraal leeyahay wax kale ma ahe maadaama awl shaqo balaa aan hayay shuruusoo dhilay dawladdi iyo shacabki reer Puntland waxay dhahayn xamar wixii ka soo hadlaa oo xilsaaran oo mas'uul oo xilhaya maanta waxaan rabaa inaan fiqaan dhowr ay dhaho sidoo kale waxaan rabaa inaan noo ka yiraahdo wixii urur salaale la oran jiray oo isku booday waa isku booday waa isfuuqsada urur salaale Faisal Cali Waraabe iyo ergeygii hadii la ku rooyahay Soomaaliland loo soo diray hawiyaha ka socda ergeygii hawiyaha iyo u dhaxeeya Isaaq waa kuwa haraantida Mike isku qaatay ayagana waxaan rabaa waxa kalifay inaan idin sheego sirta ka dambeysa Mike gaar isku qaatay inaan idin sheego rabaa mid kale waa idin kugu dalaya haddii tiin daaro marxuumkiini سفر بوغاي ماشي عليه وايدي شيك دونا مرحومكو دلان مسافري مسافري ماشي لو دراي وايدي شيك دونا اكوار مرو اني لا عارف قوانكو هذا بريا وهو يري وعلى يوسف الحير كان يمر الحوراي سينه حاشيه اللي ما كان حسي وحمي وايا وعلى هركي ما عارف قيو برنامج صلايستايو سؤال ويدي له نين مسكين حتى تشير ور يري ور ما هل دق ما حتى نو عيامدي يري دبرك تلاش عشان سوقيه war ila macal fiqiyo mar waxa ku walaal sheeganaya mar hadaan in raga tahay aniga adigu mudug baan ka wada tagay mudug baan ka wada nimid mar waxa ku walaal sheeganaya mar runta ku sheegaya waxa tiri dali xadaraala ku keeno oo muxuu ka soo doonaa walaal doorashooyin baan noo socda dali walaal yaa wuyo dali maxamar buu dhaartay mise Puntland buu dhaartay horta wadaa midku madaxweyn yahay mise anagu madaxweyn oo yahay baa hortaan tan loo kala saara kiinni hadla wixii xamar ka hadla dani hadla keeno walaalaha soo fariisto doorashada Puntland hal joojiya lagu hayaaye war walaal yaalow shacabka soomaaliyeedna su'aashaa waa weydiinaya idinka waa idin weydiinaya war dowladda federaalkay ma dani baa idinka idin ka sanreeya oo haddii aan la ku reeyo madaxweyn idin ah maxaa dani ku wabeen dani tusba xayir kaga dhoway muxuu yahay walaalyaal dani mandaqad yar oo Puntland ayaa hore leh harti iyo la kasan ayaa degan yihiin daaro degan yahay buu madaxweyne ka yahay maxaa idin kaga soo dhumay dani maxaa idin kaga soo dhumay ayilaantiisa miyaa ka sabray miyaa kala taa maartaanig war waxa dani ay idin ka siino annaga shacabkiisa annagu madaxweyne noo yahay horta noo sheeg haddii dani xamar madaxweyne ka yahay oo aanan ogeyn oo aad hoos uga dhaariseen war noo sheega waa soo ooyeena waxaan leenahay war meesha madaxweynaha u tahay baxlaan dhahaynaa taasi horta waa mid qodobkaas waa su'aal shacabka iyo idinka baa idin weydiiyey idinka hawiye ah oo meesha ku uunsada xamar ku uunsada iyo shacabka su'aal aan weydiiyey wey shacabka soomaaliyeed oo dhan cidda raan ahaada su'aasha labaad ina macal fuqiyo aniga adigu mudug baan ka wada tagay mudug baan ka wada nimid doraad bay ahayd markii daniga ah hadda ka laalaadid adoo balas balas leh oo wasiirka amniga galmudug ah oo kabtay macaadka kugu dhacday oo aad soo kalaha kaa jaray oo hobyo laga qabsaday oo ceeluhu laga qabsaday oo balas balas leh aad gaalka ay noogu timid oo dani ugu timid oo aad tiri warana adeerow ibixi maanta war baqorow ibixi aad lubaas kala laadisay doraad bay ahayd markuu 12 iyo 12 dhashiike ee dabool yaraha farta ka saaray furuhood oo ku yool wax iska leh inta xamar ma kaash intaas hawiyaha aad ka soo jeedid ee maanta aad xamar ku uunsanaysaan qodhaay xiraday xinta sidii reemadu go'aan kuwa garaqsanayay inta waliga ma kaash 12 gaari iyo 12 dhashiike saa furuhood hawiyaha qof hawiyaha ku dhigay wali ma arag ama habar gidaa ahaado ama hiraab ahaado ama mudulood ahaado ama unuka unuka ahaade ina macal fiqiyo wax 12 iyo 12 dhashiike farta kaasa sanyara kugu wareejiye meel madala adoo ku haya Puntland ugu raxay ilaahay ha idin daayoy oo ducaynaya ku jidha hadii la ku rooyay YouTube-ke walaalkayow cid ku dhaanto cid noo ka dhaanta maaragta oo saax ku siis cid saax ku siis dhaqaysta maaragta
انسا كو بداي سمارت انسا كو تاكو سمارت ما عادنا عرق ولا ما عرق هوية عرق هو ديقي هذول وعير سني ورنا عدير وقعليو ورنا عدو الصدا عن شارك هو ناتشني وحبايو صنحير كيمر الحرارة السيربي حاشين اللي ميكا حسيحيه وايا ورما انت حسن دمير كانت اللي مرد لقو سوق بطي ادي قسو مر يسيد ورنا اقدا وحباي ترين وحباها يتري او كامر ربا حاجة كامر ربا او حير كامر ربا او هديار بحر كامر ربا دمير كان لقاهلا او اندهلا او اندهلا نقول ايسيد او اندهلا كحين ايسيد والله نقدة انت اسحان موصمة ايه معنى في غفرين تيدي قرسي قوليني حلدين شير قنائي لوغة او قدرة انا عذيرو وانا عذيرو دمير كان لقاهلا او اندهلا ايه وحيس لي ايه اهل كلا الهديد يميد كان مرحوم كاي هشابه وقلنا وتانتهي والله انت نقل الضباح أنا قد ديسو واح كله واحتر كامر ربنو واحسين كامر ربنو إذ شغلنا جي كمريهن بليس أم بليس دمير كان دجاله إيه إنها بعض وضوبتي لما أنا دقول أسوق ما نسيت أنا قصو كحين نسيت سوق شر نين نسيت بس بس كفاية كمل نسيت نقد ده أنت عص ناصمة واحد دانو واحد جرت هاي وحيري حاد شيء قان وكل شر كوناتي هدانا هديك أسمع دمير كان دجاله هاي سو سوري تاسي وامد تاسي وقضب يهرت إيجوه أدنى رجعت وأجر قانونيسا هدي ما يعني تاه واركينا إنت واحد سيدر وأنكو قدر يا إيه معي في غيره ويل ويكلا وعلاي وأنكو قدر يا نبي يلا كويسة دني سوق هيا شقى عيد سينا هنا شلا يروح كده غيل كده حلي سديا الكورة يا مرحوم كده حلي ولا رو شقى لا عدلك سيني سيد محيط ما هي تاي شق ماشى وشق وكمان بنانة ما دحوينا في ذلك السفقيريه ما دحوينا فقراء ما دحوينا قبله سفقريه ما دحوينا ساحبتي فقريه ما دحوينا ناكتي سفقرتها ما دحوينا عروتي سفقرتها ما دحوينا أن وحدة غيرين يجروب دمروتشي اللي هذا كم تهاي أو أن وحدة غيرين أو أن كم مسألة يجي حبارتي تبان كجوسين تل ندي بي قبل ليري اتساو غلطو تري كاني وادريه حاجة يدي كاني وبلانيه حاجة يدي كاني جرجرول ليه حاجة يدي كان في كتير تاوين حاجة يدي مركي سجال هكا غلطو صدي بكي تمنا تري دمراو انت عزانا قد حي وحي حل قادن شري انت وضا ميرسطين ومدحوينو هدر وكالو حان لياوي مدحوينو هيركس كلهم باقا مودي حي وحاول يا وشقي يا بيلي تري مدحوينها هيركيس يا بيلي تري قبضي حاجة يكون مرنتاي إسلامتي حاجة يكون مرنتاي ويلك إسلام تقبل حاجة يكون مرنتاي ويلك أديها لكوريا سدودي بحكم مر قيس كون لم ما حالتي كورة صعية حاجة خبا بدي أقول قيس صمولك سبحان الله عسى وجل سبع حتى بركة عيار أركيو هيسا أوقاتي سمارك قيس كنت رب لنا وحدنا أنا لا أنت هيسا محيا هاي هم قف وشغال هروا إسلامية وحي قوس قصوا حالنا أديك يا ما صعب ما ديره ما حاجة صدقنا ولا كيو ما صور رادينا ولا يا المقبرة ديرة بارك أنا غشلا بطلان بالله يلي هذا دبك يا نوب حيا أوس يا نوب حيا إذا كنا صعنا إذا كنا شدنا ودفاع يجا يحرق هم هو يحرقنا نقول فينا النجاحرة نجاحرة خير إذا كنا حيسنا نجاحرة مرحوم كاسا نمتله مرحوم كذا لا حاجة حاصلة مار هذا عن مصر ضد مصر يا ترى أرضه فصح فصح أرب فصح بعد هاي أنت شعب بدك راح لين وبارك راح لين بين مصر بعد إسلام تي حرورتي مركو إسلام تي هذه أصل قولي بقى واحد ودي هل قولي بقى واحد ودي كن إسلام تما حصل عاد يا إسلام تما مرحوم لا ما إسلام هذا سيء عليك اللي ودي به أنتوا حلك أيوة مرك اللي بقى السيت هاجو هل سنة قولي مركز على فصح كلام أرى فصح لا فصح لا فص مش مش هو أول هاي أول ببرنت ورقد أقول بعلي شيء شعب دينا ما حصل هذه في غياس كويس فاليارو مركز دي مخصون خير الله هيدي السي أنا معي في غياو ده مركز ده على نجار الظهر إنت حصل الله هاي قلب كاس واقب حي نرجع واي لام قطين دقنا يالكيد حمري خير الله السي عليك أورس على كل شيء الحين دون شيء ما كنت أنا ولا مقبرة ولا نجار الظهر oo ham war ila hada soomaaliye wardani oo dhaayiraya oo dawladda lagu haysta oo shaqeyn maysan leh oo meel ka taagan dani iyo campaign isaga jira oo adiyaal ku roo ku haya butlaan qoraxay soo raay soo raay so meesas baa loo intaagay soo minaarak
مدني يا جنس الله قال يا رب ما حد دين تواني جاي نمكان دين ما حد تواني جاي وعوج واحد تواني جاي الساقدي وداستي ورر كاري وبكي وغرق هدان دني شوقين قلين مهيا إلى هاي قلين مصيان نقد بحر نقد بحر قلاع نقص ويرنا ولا سا ولا نتعاون تعاون ما يسمع فيه نقد بحر كذي نقد بحر نقد بحر ولو كاس هل كاس عندك ولو كلام هذا دون استعيا هوي إركي أرور سماراها إيه وعيد دم شارب هاس كله فليفي إيه سرلوقي إيه أرور سماري أرور سماري آه ما أدري عبد الكريم حسين جوريد إرجعي إساقي هوي ولا حيا لما جعابي إيه وما جعابي إسماعيل عمر جيلي وهو جيدين فايسال على استعيا عبد الكريم نفي حواي عندك حتى اللغة الرحوين كناك سكتور اللغة الرحوين إنك تفايس على رأوي حتى واقف سمعتاس عبد كرين أقول أقول أي أروح سمعنا نو ما نتاس واعير سنة لتشوي عبد كرين والله لا وعي أنا أروح سمعنا هرجعي سهل ليك على سود وعي وحال ما لا تبوت واسكوا كنا حاجة كده علي هرجعي سهل إيمان ده تقول ولي كمان كمان نادين مقدسة حارات داري أه ما نريد عبد الكريم ميقات عبد الكريم حسين قولين نشال ما شال يرى ما نريد ما يقول فارست ما نطلع هادي على كل رجاء موسى تشودان قرادة لا هذي بو ما يقول فارست وحيري وحاتري قرادة أبيه ناصي حي قولوا استاقع سمال ماذا كان لك يريه ولا هذي قلوا أبا حي حي ناصي حي وكير هادي على كل رجاء من مدى صوماليا باكف كيف هاي صراحة واي اي اي الى دقي صراحة كيري وح انو وينكو هالدين ايال تيك توك وحتى ايالك تيك توك اسكا عايا وحان اسكو معايا بلدقي است ما انت كيلا لها وحو يهو وكيلك قاركا وحكو هالي ومغلسين عقلي او كوري ما هيو ما يجدو يا عقل كعقلي فعلا بدا الورد وحو كوري يا مجد عقل كورنيا وعقل كورنيا يسجي من شرينو بالمجال الذي سجل كعيا ياك الحين أنو تيجي كرين مقران سهلين على وبويجا أنو كسماي تيجي كرين أنو بيدا بتيجي كرين وكله هاي رام حمار مدينة يا ورطة لو اسم ده سو دولي بات إرجعي هوية يا إنسان وحاسة ودنا وشباب دهم بع بحر كتشر بحر كتشر ليه بحر كتشر بحر كتشر ليه هذا ليه قد دعني كيف أنا فلان كفاني أنت وأبكي فوت ماشين ده ماشين ده مش هتم هو مش هتم بقى معناه إذا كان أغلب بدن أي أغلب ماشي أكو معي سان أي ما أنت أورس ما ما أنت حب ما ترى أنا واحد كلمتك يجي ما المها أنا حب هذا كل عين إساقة ما أنت حب هذا نص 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 كتير عاو هوية قرفانة هوية إلى زمانة أيوس حق بالعبية لما الموضوع بهانت من أنسي والله ما عمر ضرب هذا ضرب هذا مكرست هوية كنت سريع قلاد وين نعلى هذا خيار دلهم يا قنن ما يبي قادر يا والضرب هانتو هوية وهيلي ما هويلي صار ما عليك استنى بدأ ما عليك كذي مركل لا ده عيسى كذي ده بو هوية حصرية ولا عليك هوية أصلا صحوقي يا نمرني صار درايسي كا إساقو أو حاوي ده أنا نصب الله هين ayagoo dhawada danaysta wa isaaga iyo naagaha jirkooda ka ganacsadaahay waa samsam siyaasiinta isaaga iyo naagaha jirkooda ka ganacsada waa samsam sawto naagta jirka ganacsataahay waxa ma xeeriso damir mare dadne mare inta aad jeebka inta aad ku hayso lacagta bay ku taqaana maka saamka ayuu ruxsatay kuma taqaan حداد حداي بليون بليون كاونتي وضال حياة كوين كريسة إساقو والله مي وحي أي ليف ليف يين وحي حسن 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 مو أما حسن بالكي حسن صعدار أما حسن منافق وحي الأراء وقال سنتك وديالك ورأي وغي حري لبانتو وغي حري وديالك ورأي مع مرحومك اللوسر الركابين أي والله إساق باشي مهلا على سعانة والسلام الوهي واي إلاوين لما مع المذكرية والأرباء حدي لبانتو كباغتي أي إلاوين هويو اسكبرت هويو لكن هويو محا ورها هويو حلاها بارنين هويو مرحومين مرحومين كالكترين ويو واح قدراني واح كلمة يغانام وانا ماك شري مركب كارنونا قحوتك على الرامس وديك على سوماري ومتيرين يمنين يلا تعال يمني تعال امحار تعال تكريا تعال
غلاد وين؟ يلا يلا الله روح الله هاوي هذا انا ما انت ارسل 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 الباي الله يا نعم مالي نعم مالي ولا الكامي نجم قالوا ولا الكامي نجم قالوا لو هذا عمرك كان مشان ما كيا نوتك لما مودو إن المعنى كورة ماكو كونتين لما مودو إن المعنى كورة ماكو كونتين إنسان ينعاقا تشيرك وضعك كجنع صباحه هو سيم سيم وضعب كاسنا هل كاسان ديجي هوي الله كوغو أنفعو إنا دنت هذا قراتيد إنا هي دنت هذا قراتيد الله كوغو أنفعو إن معاك سلالة لغو الضغطو مرة لغو شالة لأيو مرة يتلقى هاتك لغو إلهذا قداد وين قداد وين دلي بلا عقلية يا حمار روح لغو قدرو هذا هو قفني بضع ضرب كاسنا هل كاسا لغا ضرب كاودة ما يعرف ايه دول استاقه بحوي إن معاني لويد راح يركي نكي ماه الصلاة لها ماه الكوال او الشباب كاسو او هذا الريحان الكوح بحشين ماه كنتون دليل ماه كنتون دليل وبحشين معاني الله كيانو تويتر كيفيز بوحل تاقي كنتن بحل دليل على الشباب مير انا رقلي رخوا على المعنى كنتين رحلم oo hadii la ku rooyay meena iyo arshaab iyo tootaab inta soo rartay oo asaas qabanaya asagii baas qabtay wuxuu sheegay inuu garwaayay konta meendina markay ka soo dhamaatay buu konteenarka kaas soo rartay buu qabtay asagaas qabtay hadho waxa la yiri kuwa xilmaan kuwa xilmaan aan la dhisay moogta waxa la soo dhaha kasta la leeyahay FC baa lahayd riyaaya SC ma taqaan isku taalo SC tuqraafi aan xagga dhacda ma taqaan aan hawi أنت صار تراجع عين بالي هذا، نقول هرتوي، لا بدك كدود بري، لا بدك كدود أو إنترناشنال على الليل، بوساسو يقرأ على الليل، محيط هاي كونتينر كا إس إس سي، حمر باهيد أقول كده مقرر إسا، باهيد حمر أقول كده مقرر إسا، كونتينر يا مركب واحد صامري، وريا الشبابو يا الشباب الكاريالو. يوحينا حمر شو هانو غرسو قال قالنا ما قا حمدان يلا قال حمد هانو غرسو قالنا أنا أبو حمر وإحنا جو مدجان وحمام مرصنا هوب إياه أنت واحد سوى لسه دجنا هدي على كورو يا إيدك كذا لنا هاي كوا جا إنه مالك السكر دجنا هوب سالم ملترين نوح سايلا لدجنا حتى كوا عالم كا سوماليا أنا قبطين كوا كسانت هاي بأنو كلا دجنا لبدك كذا أو إنترناشنالا oo tan muqdisho iyo hooyeed ba ka weyn baan leen nagala dalahara qurudka iyo gurba gurbaada waa yaa magacayga noo dhiga khayr allah idin siiyay magacayga noo dhiga wax noo keen daata ma garanayne xamar habartii hala sax iyo xildhibaanka camal kale ma yaalo sool iyo salaag iyo puntland wax liyaa yaala rada ila saxanta haajir rag ma ahe naga dhamaado khayr allah idin siiyay siga ma had ka waalow walaalow gacaliyo ولي ما أرق تري يسر دون أسوأ سقبري ما أنا لو واحد مرة واحد سوية قارئ أكو سعتي أذوق قطوي قارئ غير حنقط لفتيس تاجي سواء غانا بل قارئ أدويتي هنوص صور ما ما نتوحد أنت صاير لا هاي واحد لما صور قران أشوف إنه نوص صور شو حمر واحد كلمة دكان أنا أنا قاعد دك كذا أنا قاعد قدينة أنا قاعد قراءة أنا عشان رح الله dadka bilaad kadaha ee sanboor ku diray u sheega waxaas anagu dadka leenahay galmudug hirsabeele koonfur galbeed meelahaas ku waxa tiraameysa oo yaraade laakiin dadka iska raayo inaad tiraadaan gudaar baan kaga qaban tayna ku tiraa kasoo raaga garaadi booso ka hirta hatta no transit talyaani kaga dhagaaga baa wallahi bilaad talyaani ku xiray meesha liya baash ee ku xiray boosaas iyo adina kor baashi نقال ما هذا مكان دغ حمد أنت تقصد قوي يا برنامج كم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته وأنا كل هذا مضحي سره هويو القاعدة فريعة حكومة أفايان هلا ده ويدن إدارة أفايان كحكومة خاص كبا بقصد بيري تذكر كاس وليس شعب كي يدرو دبتو لما يشعر دري وهي حمرة تواب تضان أسكر ما دام نكيدني قروح ولا كتشروس كان سعين وكم بحي والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.